بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله النهاردة معانا one of the stars of anterior segment دكتور خالد حسن. He's one of the eminent names in anterior segment cataract and glaucoma surgeries. He started in Medina Eye Center Marabi and now he has his own private clinics, NASIC in Alexandria, Egypt. Dr. Khalid is well known and is a professional and talented surgeon in cataract and glaucoma. We will enjoy listening to him today. Dr. Khalid is my senior. We started together in Medina. And today we will see his talent, as I told you. So let us enjoy the meeting with Dr. Khalid Hassan. تفضل Dr. Khalid Hassan. بسم الله الرحمن الرحيم. شكرا طبعا دكتور اسلام for this kind introduction and the kind invitation. It's a big honor for me to join this group. I think it's going to be an elite tool for online education. I'm very happy to share my experience with you. I'm very ready to answer any questions you need. I'm going to talk about handling coexistent cataract and glaucoma, meaning all of us know how to manage cataract cases. Most of us are professional in the phaco surgery. Fewer are involved in the glaucoma in a deeper spectrum. We know that cataract is the most common cause of irreversible blindness worldwide. Being irreversible, helping us to give good results for our patients. But the problem, on the other hand, that for the glaucoma, it's affecting 70 million population worldwide, of which 10%, unfortunately, are bilaterally blind. Both can exist. Because with the emergence, with the aging of the population, at least 4 to 10% of the elder has significant cataract and glaucoma or ocular hypertension. So both of them are the leading causes of blindness worldwide. The technique for cataract surgery have undergone significant refinement with excellent visual outcome. But the problem, mainly in the glaucoma part, because the glaucoma surgery evolution ما كانتش بنفس ال progress اللي حصل في الكاتراكت surgery. للأسف هي كانت a little bit slower. احنا عارفين ان trabeculectomy كانت في الستينات. قعدنا فترة طويلة السبعينات والثمانينات ما كانش في أي حاجة. في نوت برضو يمكن الجونيور colleagues ما يعرفوهاش ان trabeculectomy وقت ما بدأت تتعمل كانت without surgical microscope بالموديفيكيشنز بتاعتها وبالتالي كانت الريزلتس بتاعتها ديبيتابل الى حد بعيد ومش كل وقت بتطلع بالديزايربل اوت كام اللي احنا عايزينه. بدات بعد كده ديفرنت تشويزز في التسعينات ويمكن دلوقتي الاختيارات زادت والديبيت برضو زاد. اللي انا بقوله ده مش general agreement, مفيش consensus على الهاندلنج بتاع coexistent cataract and glaucoma, بس انا بتكلم على الفيو بوينت اللي تمت من بعد 2000 ان بدا يبقى في كذا اختيار ومن حقنا ان احنا نشوف which of them is better for the patient and for us. فبالتالي لغايه اللحظه دي حتى على مستوى glaucoma societies ما حدش عمل General agreement قال ان انا لو عندي coexistent cataract and glaucoma it must be followed in this issue. طبعا many patients can present مع بالconcomitant diseases انما approach بنحدده بالسيرجن. السيرجن هو اللي بيشوف which approach is best for him whether he's going to start with combined surgery or sequential surgeries according to the severity of the glaucoma and the visual compromise from the cataract.
بمعنى ان احنا لازم نأفاليويت البيشنت ونفهم ونفهمه الموضوع ايه بالظبط وايه اللي هيتم وليه هنشتغل الجلوكوما بس وليه هنعمل الكاتراك بس وامتى اتيزا ماست ان احنا نشتغل الاثنين. In brief, we have three scenarios. First one is to do the glaucoma surgery and postpone the cataract part till the needed time. Second choice is to do the cataract surgery and continue medical treatment for the glaucoma and follow up. The last and not the least is to do a combined surgery. امتى نعمل glaucoma surgery وايه البنفيتس اللي احنا هنعملها لو احنا خدنا الديسيجن بتاعه الجلوكوما سيرجري؟ اول حاجه الجلوكوما سيرجري لما بتبقى ستاند الون بتريديوس الانترا اوكولار بريشر ماتش بيتر ذان فيكوتراتيك ليكتومي. طبعا احنا هنا هنتكلم لان السيناريو ده مختلف لو احنا بنتكلم على النون بنتريتنج سواء كان ديب سكليريكتومي او بنتكلم على الفيسكو كانالوستومي او حتى هنتكلم على الجلوكوما امبلانت الريزلتس هتبقى مختلفه عن الكلاسيك كونسبت. الكلاسيك كونسبت ان الاي او بي لو احنا عملنا تريبيكليكتومي ودي مذكوره في ستاديز كتيره جدا لو عملنا تريبيكليكتومي بس بيبقى الاي او بي احسن عن ان احنا نعمل فيكو تريبيكليكتومي. الحاجه الثانيه ان احنا هيبقى الكومبليكيشن ريت بتاع الجلوكوما سيرجري لوحدها اقل من الكومبليكيشن ريت بتاع الكومبايند سيرجري. امتى التريبيكليكتومي بتفضل او يعني هيبقى البيست سيناريو او الايديال سيناريو فور ذيس بيشنت لو احنا بنتكلم على ادفانسد جلوكوما والكاتراكت نوت ذات دنس زي ما بيحصل بالظبط مع اور كوليجز اور ريتينال سبيشالست اند كونسلتنتس ان هو لما بيكون عنده اماتيور كاتراكت وريتينال بروبلم احيانا بيعمل فيكو فيتريكتومي واحيانا بيعمل فيتريكتومي بس. وطبعا السيناريوهات دي طبعا مش هنخوض فيها دلوقتي انما في وجود ادفانسد جلوكوما وكمبرومايز على الاوبتيك نيرف هيد اوقات كتيره هنفضل ان احنا نعمل الجلوكوما بارت بحيث ان انا ما يبقاش في النير فيوتشر مثلا في 6 شهور او في سنه متوقع ان انا احتاج ارجع اعمل الكاتراكت بارت. طيب ايه بقى مشاكل ان احنا نعمل ترابيكليكتومي؟ اول حاجه ان الترابيكليكتومي او الجلوكوما سيرجري احيانا بتبقى كاتراكتوجينيك. الترابيكليكتومي كاتراكتوجينيك في 30 ل 50% من الاحوال ودي برضو بيزد على ستاديز. الحاجه الثانيه الكومبليكيشن ريت بتاعه الترابيكليكتومي احيانا بتعمل سيكويلي في العين زي ما بيحصل مثلا بعد الترابيكليكتومي عادي ان انا الاقي في بوستيريور سينيكيا او في شاروينج الانتيريور تشامبر او بريفرال انتيريور سينيكيا. الحاجات دي ممكن تأفكت اللونج تيرم سيرفايفل بتاع الترابيكليكتومي وفي نفس الوقت هتخلي السكند انترفينشن بتاع الكاتراكت سيرجري a little bit challenging شوية. وبرضو اعتقد ان معظمنا لو اشتغل حالات كاتراكت بعد جلوكوما سيرجري عارف ان العين ممكن تكون liable to more complications عن الاوردينري كاتراكت. الحاجة المهمة ودي بتبقى مهمة قوي للبيشنتس ودي اللي احنا بنسمعها لو احنا اتكلمنا على نون بنتريتنج او بنتريتنج جلوكوما سيرجري ان البيشنت تاني يوم العملية يقول لك يا دكتور انا ما تحسنش النظر عندي. رغم ان احنا شرحنا مرة واثنين وثلاثة وقلنا له ان العملية مقصود بيها ان احنا ناتشيف الاستابيليتي بتاع الانترا اوكولار بريشر ونحافظ على الاوبتيك نيرف بيفهم كل حاجة وبيعرف التارجت والاوبجيكتيف بتاع العملية بس برضه بيبقى ايجر ان هو ياخد اي فيجوال امبروفمنت. الحاجات دي بتخلي الديسيجن بتاع الجلوكوما سيرجري بس يعني محتاجه ان احنا ناخد سكند ثوت فيها. الحاجه التشويز الثاني اللي احنا هنتكلم فيه امتى اعمل كاتراكت سيرجري بس. كاتراكت سيرجري ميزتها لو عملناها في الجلوكوما سيرجري ودي برضه في ستاديز كتيره دلوقتي لقت ان الفيكو هيقلل الانتراكولار بريشر بيرسي. يعني الكلام ده فاليد للنورمال بابوليشن وفاليد للجلوكوما بيشنت. اي بيشنت لو احنا عملنا فيكو ضغط العين قبل العمليه 18 سهل ان احنا نلاقي ضغط العين بعد العمليه بقى 14 او 13 او 12. الكلام ده ابليكابل في الانجل كلوجر وفي السود اكسفوليتيف والبرايمري اوبن انجل جلوكوما. بمعنى ان انا حتى لو انا عندي جلوكوما بيشنت
وفكرت ان انا اكتفي بالكاتراكت، لقيت ان الكاتراكت دنس، ولسبب او لاخر it's not convenient ان احنا نبروسيد في السكند بروسيجر او ان احنا نعمل له كومباين، وعملنا كاتراكت بس. اوقات فعلا the patient may be lucky، واحنا هنبقى lucky معاه ان احنا نعمل نلاقي الانتراكولار بريشر. ما نتكلمش على الانتراكولار بريشر ان ده one measurement second day after surgery، لا انا بتكلم على good control over على الاقل مثلا 6 شهور او سنه، مع ان في ستابيليتي في نفس الوقت في الفيجوال فيلم. في الحاله دي لو احنا لقينا ان مثلا ان البيشنت ده كان قبل الكاتراكت مثلا ضغطه 18 مثلا بالفيكسد كومباينيشن تيمولول كربونيك انهيدريز، ولقينا ان الضغط بتاعه بعد كده اتحسن بشكل ان هو مثلا بقى 14 او 13، ويل اند جود، وي هاف تو مينتين الكنترول ده ونبدا نفولو على اساسه. طيب ايه المشكله بقى؟ ان احنا في كل حالات الكاتراكت والجلوكوما ان احنا نكتفي بالكاتراكت ونسيب بقى الجلوكوما ونشوف السيناريو بتاعها. لا، في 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 قلق وفي كونسيرن ان في 10% من الحالات دي بيحصل لهم اي او بي سبايك بعد العمليه، بعد العمليه الفيرست كابل اوف ويكس بعد العمليه. وبالتالي يبقى احنا في الحاله دي وي ماي اد دامج تو ذا اوبتيك نيرف هيد، فلازم بوست اوبراتيف. طبعا انا عارف ان انا بوست اوبراتيف ما اقدرش استعمل البروستاجلاندين، فهضطر في الاخر ان انا استعمل السيستميك كاربونيك انهيدريز، واحاول ان انا اقلل الاستيرويدز على اساس ان انا احاول اكنترول الاي او بي سبايك بشكل او باخر. الحاجه الثانيه برضو اللي بتحصل بعد الفيكو في حالات الجلوكوما، في الجلوكوما بيشنتس، ان في خلال سنتين 30% من البيشنتس دول بيبدا يحصل ان الانترا اوكولار بريشر بيطلع بشكل تدريجي. ودي للاسف انا بعتبره يعني اتس اباد سيناريو، لان البيشنت يعني بوست فيكو هياخد فولس سنس اوف امبروفمنت، او هياخد هيبقى مبسوط جدا ان نظره اتحسن، كومبلاينس بتاعه على الجلوكوما ميديسن هيقل، الفولو اب بتاعه هيقل. للاسف اوقات كتيره هاي بريزنت بادفانس جلوكومتس دامج، ودي يعني I don't know whom to blame، بس هو الكلام ده يعني برضو was found in some of the studies ان 30% بي develop worse intraocular pressure than the preoperative intraocular pressure. وبالتالي لازم لو انا هاخد ال choice ده اكونفيرم واكد على البيشنت الفولو اب. كلنا عارفين ان الكومبلاينس حتى في اليو كي الاستاديز اللي بتتعمل بيلاقي ان الكومبلاينس ما بيتحسنش، يعني 30 ل 50% من البيشنتس بيلوس الاي دروبس او ما بيبقاش فيه جود كومبلاينس بالشكل المطلوب. اعتقد ان احنا في الميدل ايست الكومبلاينس بتاعنا يعني ان بيست سيتويشنز مش هيكون احسن من 70%، يعني في اكتر من 70% من الحالات they are not following the medications as it should be. طيب اللاست اند نوت ذا ليست تشويس ان احنا نعمل كومباين سيرجري. طيب ايه مميزات ان انا اعمل كومباين سيرجري؟ اول حاجه هي سنجل فيزيت تو ذا اوبريتنج روم، وبالتالي هي اقل في الكوست، سواء ان البيشنت ده كاش بيشنت او بيلونج تو سام وان حسب منظومه التامين الصحي اللي موجوده في كل بلد، بس هي برضو في الاخر كوست. الحاجه الثانيه ريسك اوف انستيزيا، ان انا بدل البيشنت ده ما يخش الاو ار ويتعمل له انستيزيا كونسلتيشن وياخد انستيزيا كويس، هياخد مره واحده. الحاجه الاهم لو في اي سيستميك كوموربيديتي ممكن تاثر على ان البيشنت ده بيخش مره واثنين وثلاثه العمليات. فبالتالي انا كون ان انا اعمل كومبايند سيرجري اتس مور كونفينينت ان تيرم اوف ذا كوست and the risk of anesthesia and presence of other ocular conditions. طيب الحاجه الميزه الثانيه اللي احنا هنتكلم فيها لو انا عملت كومباين سيرجري ان انا اتفادى البوست اوبراتيف اي او بي سبايك. اتفقنا ان 10% هيبقى عندهم اي او بي سبايك بوست كاتاركت سيرجري، هنا لا هنتفاداها. مش معنى كده ان لازم الضغط الثاني يوم العمليه هيبقى نورمال سواء في الترابيكليكتومي او في النون بنتريتنج، بس اتليست هتبقى اقل بكتير وهيبقى البيشنت ستيل اندر فولو اب، وهنقدر نتعامل مع الموقف اللي هيبقى مطلوب. الحاجه المهمه ان انا اعطيت البيشنت التو بينيفيتس ات ذا سيم تايم، اعطيته اللونج تيرم كنترول انتراكولار بريشر
كون ان انا عملت جلوكوما سيرجري. الحاجه الثانيه ان هيبقى في رابيد فيجوال ريكفري من ان احنا عملنا فيكو. وبالتالي انا كده عملت التو بينيفيتس ان وان شوت، ودي ميزه او لو احنا حسبناها بمنطق الريسك بينيفيت ريشيو هنشوف احنا هنستفيد قد ايه، وهنشوف الريسك اللي موجود وبناء عليه نبدا نقرر which is more convenient for the patient. طيب ايه بقى مشاكل ان انا اعمل combined surgery؟ طبعا كون ان انا عملت عمليتين يبقى انا هبقى subjected لان انا اخد الانتراوبراتيف والبوستوبراتيف كومبليكيشنز بتوع الكاتاركت وبتوع الجلوكوما، منطقي. وان كان هيبقى التريك ان احنا نحاول نقلل الكومبليكيشنز اللي هتبقى موجوده من السيرجيكال انترفينشن بتاعنا. طيب الحاجه الثانيه كلنا عارفين ان الفيكو ان بيشنتس والجلوكوما از ا ليتل بيت مور تشالنجينج، عشان البيشنت ده غالبا بيبقى عنده مايوزيس وعنده بور ميدريازيس وعنده باد زونيولز، وبالتالي الكومبليكيشن ريت بتاع الفيكو في الجلوكوما سيرجري الجلوكوما بيشنت بيبقى اعلى. الحاجه المهمه برضو ان انا لو حصل فيتريس لوس وقت الكاتراكت ممكن يخلي الجلوكوما سيرجري فيلد. الحاجه برضو الرابعه ان في انتراوكولار انفلاميشن اكتر لما بعمل كومباين سيرجري عن ان انا اعمل جلوكوما سيرجري لوحدها او كاتراكت سيرجري لوحدها. يبقى الكومبايند بروسيجر ممكن يكون less effective عن الجلوكوما سيرجري لوحدها، ودي اللي احنا قلناها في حسب الاستاديز بتاعه الترابيكليكتومي وكمباريزون مع الفيكو ترابيكليكتومي، وهي موجوده بشكل او باخر مع النون بنتريتنج. وان كان الوضع في النون بنتريتنج العكس، يعني ايه العكس؟ يعني لما بنعمل فيسكو كانالوستومي او ديب سكليريكتومي لوحدها لقوا ان السكسس ريت بتاعها اقل من ان نعمل كومبايند، فبالتالي الديس ادفانتج اللي كانت موجوده في الفيكو ترابيكليكتومي بقت ميزه او ادفانتج في الفيكو فيسكو كانالوست. ودي برضو بروفد في ستاديز ويعني موجوده في الليتريتشر بشكل واضح وصريح. ليه؟ برضو لها اسبابها وممكن نتكلم فيها في الدسكشن. الحاجه الاخيره ان الكومبايند سيرجري بيبقى فيها الفيجوال ريكفري اطول شويه. يعني ايه؟ يعني احنا كلنا ممكن تاني يوم تالت يوم العمليه نخلي البيشنت يشوف العلامات ويشوف الفيجوال اكيوتي ويبقى البيشنت فيري هابي. اي كومبايند سيرجري هتتعمل سواء كانت فيكو ترابيكليكتومي او فيكو فيسكو كانالوستومي او وات ايفر الفيجوال ريكفري بتاعها بيبقى اطول شويه، العيان بياخد اسبوعين ثلاثه لغايه السوتشرز ما تهدى شويه والافكت بتاعها ما يقل ولغايه البريشر ما يبقى ويل فورمد، وبناء عليه يبدا البيشنت يحس ان فعلا في فيجوال امبروفمنت بشكل كويس. طيب يبقى احنا ريجاردلس الابروتش لازم يبقى في جود ديسكشن الصوت واضح ريجاردلس الابروتش الصوت واضح اتفضل لازم يبقى في جود ديسكشن مع البيشنت ريجاردنج البوتنشال ريسك البينيفيتس الالتيرناتيفز. يعني لازم الديسيجن هيبقى مع البيشنت بشكل واضح وصريح ومع الريليتيفز احنا هنعمل كذا عشان دي فيها مميزات كذا ودي فيها مميزات كذا، وبنحتاج ان احنا ندسكس الموضوع ده ان ديتيلز. وغالبا انا برضو الحاجه اللي انا بعملها في البراكتس ان انا مش لازم في الفيرست فيزيت اعمل الديسيجن بتاعي، افضل ان انا اخد سكند فيزيت اكون عملت او سي تي اوبتيك نيرف هيد عملت فيجوال فيلد قست الضغط مره واثنين وثلاثه وبناء عليه اقدر اتكلم مع البيشنتس واقول له والله احنا بيزد على الداتا اللي عندنا افضل ان احنا نعمل كذا او كذا او كذا. طيب ايه الكومبايند سيرجريز اللي ممكن تتعمل؟ في طبعا تشويسز كتير قوي. نبدا طبعا بالكلاسيك فيكو ترابيكليكتومي، يليهم الفيكو فيسكو كانالوستومي والفيكو ديب سكليريكتومي، الفيكو جلوكوما امبلانت، فيكو سايكل اكستراكتيف بروسيجر، فيكو مينيمال انفيزيف جلوكوما سيرجري. المينيمال انفيزيف جلوكوما سيرجريز طبعا في الكام سنه الاخرانيين كانوا اتراكتيف قوي وكان في ديسكشنز عليهم كتير وكان في انفستمنت كتير، بس
I'm not expecting ان دول ياخدوا رول بشكل او باخر في الميدل ايست لاسباب فاينانشال بحت. سايكلو ديستراكتيف اتس ا ليتل بيت رو اند نوت ادفايزد في الحالات اللي ممكن الجلوكوما سيرجري العاديه, لان سايكلو ديستراكتيف دي احنا وار جوينج تو ابليك السيلري بروسيسز. افضل ان احنا نتكلم على 1 و2 و3 و4 اللي هي درينج سيرجريز. يعني ايه؟ ان انا ازود الدرينج عن ان انا اقلل الايكواس انفلو. فبالتالي لازم اعتبر الفيكوترابيكليكتوم والفيسكو كانالوستوم والديب سكليريكتومي والجلوكوما امبلانت قبل ما نبدا نتكلم خالص على السايكلو ديستراكتيف بروسيجرز. وبالتالي احنا الاختيارات بتاعتنا ستارتنج فروم نمبر 1 تو نمبر 4. 5 and 6 يعني not applicable for the time being in the Middle East. طيب امتى بقى نفكر في العملية او امتى ناخد الديسيجن؟ اول حاجة لو احنا عندنا patient with visually significant cataract with controlled or uncontrolled perimetric glaucoma despite medical therapy. كلنا عارفين سيناريو ان ده significant cataract with uncontrolled glaucoma, متفقين فيها 100% ومش هنتكلم على الاختيار ده. طيب الجزء اللي فيه البيت ان انا افكر في كومباين سيرجري في كنترولد جلوكوما, هو اول حاجه بقت فيجوالي سيجنيفيكانت كاتراكت. مش هنتكلم على ان احنا بنعمل جلوكوما سيرجري لوحدها. جلوكوما سيرجري لوحدها في كنترولد بيشنت دي ليها يعني كلام تاني في وقت تاني. انما النهارده انا بتكلم على كنترولد جلوكوما في وجود فيجوالي سيجنيفيكانت كاتراكت. طيب يبقى controlled او uncontrolled glaucoma مع visually significant cataract بنفضل او انا بفضل my own experience over a long time the combined surgery. طبعا في ميزه بالنسبه للكوست, لان احنا هنقلل البردن بتاع الجلوكوما medications على البيشنت. الحاجه المهمه قوي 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 ان انا اريح نفسي من احتماليه البور كومبلاينس مع الجلوكوما medication. يعني ايه؟ يعني انا كده الجلوكوما ميديكيشنز دي هريح نفسي, حتى لو البيشنت على 3 ميديكيشنز وانا قللت منهم شويه اعتقد ان دي اتس ا جود بريفيليج. حتى لو انا ما خدتش كومبليت سكسس وكان كواليفايد سكسس, برضو انا قللت الجلوكوما ميديكيشنز والافريج انتر اوكولار بريشر هنا هيبقى افضل من البري اوبراتيف فاليو. طيب ليه الفيكو فيسكو كانالوستومي؟ أول حاجة مفيش جراح جلوكوما بيعمل كل عمليات الجلوكوما, إنما في جراح جلوكوما بيفضل أو بيطلع نتائج أحسن مع الترابيكليكتومي, وفي جراح بيطلع نتائج أكتر مع الفيسكو كانالوستومي أو الديبسكليريكتومي أو الكانالوبلاستي أو whatever surgery. إنما الفيكو فيسكو كانالوستومي هي ليها بريفليج بالنسبة لي مهمة قوي, إن هي نير فيسيولوجيكال وبتعمل سب سكليرال فلتريشن, وبالتالي هي مور اور ليس زي انهانسد درينج من غير ما اعمل اب نورمال روت. يعني ايه اب نورمال روت؟ السب كونجكتيفال فلتريشن از اب نورمال روت. ليه؟ لان هو النورمال درينج عن طريق كانال اوف شلام. وبالتالي احنا كون ان انا بعمل الدرينج بتاعي برضه سب سكليرال عن طريق كانال اوف شلام فهو ماتش مور فيسيولوجيك. طيب الحاجة الثانية ان هو sustained effect والفيجوال ريكفري بتاعته is an excellent. طيب الحاجة المهمة قوي ان انا ما بحتاجش ان انا اعمل frequent follow up visits ومش محتاج post operative manipulation, ودي من ضمن الحاجات اللي احنا ما فيش جراح trabeculectomy ما عندوش good experience في الهاندلنج بتاع الفلات انتيريور تشامبر او شالو انتيريور تشامبر او سوتشر لايسيس او سب كونجكتايبل انجكشن اوف 5 اف يو او وات ايفر سيناريو اللي ممكن يحصل. يعني ايه؟ يعني انا بعتبر ان انا لو باخد وقت شويه في الفيسكو كانالوستومي في الاو ار ما بحتاجش الوقت ده بوست اوبرتيف. الترابيكليكتومي بتحتاج وقت اقل, بس محتاجه سكيلز معينه في الهاندلنج بتاع البوست اوبرتيف كومبليكيشن. في ستاديز كتيره جدا اتعملت على الفيكو فيسكو كانالوستومي والفيسكو كانالوستومي. اتفضل خالد. معلش في نوتيفيكيشنز بتظهر جنبك كتير من موبايل او حاجه زي كده.
لو تقفل النوتيفيكيشنز بس بعد اذنك. حاضر. لا من الموبايل، تقفل قلب الموبايل بتاعك. طب ثواني. اوكي تفضل. شكرا، اسف اسف. طيب في ستاديز كتيره اتعملت عشان تبروف الافيكاسي بتاعت الفيسكو كانالوستومي والفيكو فيسكو كانالوستومي، يعني فور لونج تايم. احنا بنتكلم على بروسيجر دلوقتي داخل على اوفر 20 ييرز. الحمد لله كان لينا اثنين ستاديز، واحده على الفيسكو فيكو فيسكو كانالوستومي في سودكس توليتيف كاتركت اند جلوكوما، والسكند ستادي كانت كومباريزون ما بين الاوبن انجل والسودكس توليتيف جلوكوما كافيكاسي ما بين الاثنين. يمكن ستاديز 2008 و2011. في ستادي اون جوينج دلوقتي، انا مش عارف النوتيفيكيشن دكتور خالد. النوتيفيكيشنز من زوم، فلو حضرتك تعمل ميوت لللابتوب بتاعك. ميوت اللابتوب؟ لو انت مش هتستخدم اي فيديو فيه صوت فممكن تعمل ميوت لللابتوب. هي النوتيفيكيشن دي لما حد يدخل او يخرج من الميتنج. عملت ميوت، الصوت راح. اوكي. لا احنا سامعينك كويس. سامعينك كويس. تمام تمام. طيب اوكي. الستاديز الاونجوينج حاليا على الجوبينايل جلوكوما، ان شاء الله مجرد ما الريزلتس تتجمع هيكون في كلام كتير فيها. I'm going to show video case for فيكو فيسكو كانالوستومي. الريجولر سيناريو ان احنا بنستارت بالكاتراكت بارت. اول اوف اس نو المدرسه اللي احنا بنشتغل بيها بتاعه الفيرتيكال شوبينج او الباك فيرتيكال شوبينج، طبعا دي احنا اتعلمناها افتر دكتور عبد الله براون. احاول اقفل الصوت. السلام عليكم دكتور خالد. ايوه يا فندم. لا خلاص خلاص، من عند حضرتك مش من عند حضرتك. اتفضل كمل. ريموفت اوكي اوكي. بنتكلم على الفيكو بارت. احنا بنبدا بالفيكو بارت وبي فولود بالجلوكوما بارت. الباك فيرتيكال شوبينج بيعتمد على ان احنا السكند انسترومنت بتاعتنا تكون بلانت انسترومنتس، وبنقدر نعمل بيها ايرلي كراكنج للنيوكليوس، وبالتالي بنقلل الفيكو انرجي. استاذنكم بس هعمل بوز عشان اشغل الفيديو. اوكي. كاتراكت بارت طبعا كلاسيك كيس فور كاتراكت انجلوكوما. كلنا شايفين البيوبل ليتل بيت ميد دايليتد. سودوكس فوليشن اوقات كتير بتبقى تشالنجينج، ان الزونيولز كمان بتبقى ضعيفه شويه. التريك اللي احنا بس ناخد بالنا منها ان احنا بنخلي السوبيريور فورنكس للجلوكوما سيرجري، وبنبدا نشتغل كلير كورنيال تيمبرال ابروتش. التيمبرال ابروتش بيخلي السوبيريور فورنكس ديفوتد للجلوكوما سيرجري. سام سيرجنز بريفير ان هم يشتغلوا سنجل ابروتش، ان هو يشتغل سوبيريور فيكو وسوبيريور جلوكوما. التيمبرال فيكو حتى احنا البراكتس بتاعنا حتى في الريجولار كيسز بنشتغل تيمبرال ابروتش. يمكن هي مدرسه اوروبي ومدرسه امريكي، بتدي اكسبوجر افضل، وبتدي لس يعني افكت من ان انا يكون عندي سانكينج لوب او انا شغال في الليفت اي. وبالتالي التمبرال ابروتش بقى الفيفوريت في معظم الاوقات. براون مانيبيليتور بيعمل ايرلي كراكنج للكاتراكت، مجرد ان انا ببدا السنتر سكالبتنج. وانس ان انا اعمل ديروفنج او سكالبتنج للسوبرفيشال نيوكليوس، ببدا اعدي بالبراون مانيبيليتور اراوند النيوكليوس واعمل الكراك.
مجرد ما بخلص الفيرست كابل اوف كراكس بقدر اطلع نيوكليير فراجمنت كبيره في السنتر بتاع الباج واقدر اعمل فيكو اسيستد اسبيريشن اوف ذا نيوكليير فراجمنت. اوقات كتير الشغل بتاعنا بيبقى انسايد ذا باج وبنعمل بروتكشن للبوستيرير كبسول بالبراون مانيبيليتور. الانسيدنس او الكونسومشن بتاع الفيكو انرجي هنا بيبقى قليل قوي، وبالتالي بيبقى فيه حمايه افضل للاندوثيليوم، وفي نفس الوقت البراون مانيبيليتور بيحمي البوستيرير كبسول. واتيفر اي او ال اللي احنا هنحطها، ممكن طبعا لو احنا عندنا الباج ستيبل ممكن نحط هيدروفيليك او هيدروفوبيك. مجرد ما بنخلص الفيكو بارت بنبدا احيانا كتيره بنحب نحط اير بابل، بتبقى عطيانا انديكيتور على البريشر جوه العين وقت الجلوكوما سيرجري. جلوكوما سيرجري الستبس بتاعتها انكريف، بنعمل كونجكتابل بريوتومي، بعد كده بنعمل سوبرفيشال سكليرال فلاب followed by the deep scleral flap وcreation بتاع trabecular desmatic membrane أو desmid window. بعد كده بنexcise second flap وبنعمل cannulation للكنالة في الشلم، بنحن PSS الأول عشان يverify الأناتومي بتاعنا، وبعد كده بنحن إيلون وبنقفل الوند بتاعنا. ده الجلوكوما part. إحنا بدأنا الكاتراكت temporal، بنغير الميكروسكوب والكرسي، بنقعد سوبيريور، بنعمل تراكشن سوتشر على السوبيريور كورنيا عشان نشفت الجلوب داونورد. البريوتومي ليميتد بريوتومي، ببدا براديال سنيب وبعد كده سيركمفرنشال سنيب مثلا لمده ساعتين او ثلاثه. الحاجه المهمه قوي هنا ان احنا ما بنحتاجش ان احنا نستعمل كوتري، مجرد كيوتيب او ليزك سبونج بننشف بيها. اوقات كتيره الفيلد بيبقى هايبريميك لو البيشنت بيستعمل بروستاجلاندين، بفضل ان انا اشتغل على دراي فيلد في معظم الاحوال. الانسيجن بتاعتي بتبقى بنتاجونال او اوبليت. الفيرست فلاب بتبقى 1/3 اوف ذا سكليرال ثيكنس، يعني السكليرا هنا بتبقى حوالي 800 مايكرون. معظم الوقت بتبقى السوبرفيشال فلاب ارفع من الديب فلاب. السوبرفيشال فلاب ممكن اشتغل بالجريش هابر نايف او الكريسنت بليد، وان كان انا بفضل الترايفاسيت بيديني بريسيجن اعلى في الدايسكشن، انما اشتغلت كتير جدا بالستانلس ستيل بليدز وبتدي برضو نتيجه كويسه، بس هي مشكله افيلابيليتي هنا لان للاسف الجريش هابر مش موجوده في مصر. هاف مليمتر جوه البوردرز بتاعه السوبرفيشال فلاب ببدا اعمل الديب فلاب بتاعتي. اوقات البروسيجر بتبقى عباره عن تو فلابس، سوبرفيشال فلاب وديب فلاب، انما في موديفيكيشن بعمله من وقت للتاني ان انا اعمل ثيرد فلاب. يعني ايه ثيرد فلاب؟ ولا حاجه، يعني بعمل السكند فلاب سوبرفيشال شويه عن الكنال في شلم، وبعد كده بعمل الثيرد فلاب. ما بتبقاش مشكله قوي، بس هي بتديني بريسيجن شويه في اللوكاليزيشن بتاع الكنال في شلم. وبرده اي بريزنتد ات ان مور ذان وان تايم، ويعني اوقات كتيره بتبقى regular practice. هنا برضو انا يعني in this case انا عامل third flap. يعني ايه third flap؟ يعني بكمل بالsecond flap لغاية ما عدي clear cornea by 2 millimeter، بس ببقى superficial شوية عن expected depth بتاع الكنال في الشلم، وبعمل excision للsecond flap وببدأ ارجع just beyond الكنال في الشلم. يعني هنا الكنال في شلم يعني well identified، وبالتالي ببدأ أعمل third flap just beyond الكنال في شلم. dissection ده مهم قوي إنه يتعمل على soft globe. يعني إيه soft globe؟ يعني أنا ما ينفعش إن أنا أعمل dissection على desmid membrane اللي هو هنتكلم في 20 مايكرون وفي pressure عالي جوه العين. لازم أنزل البريشر شوية، ويفضل برضو إن أنا أقلل التراكشن بتاعي. بعمل sharp dissection على sides وبعمل plant dissection على البيد. I hope in the resolution يكون واضح
كويس. مجرد ما بعمل separation لل ديسمت ممبرين عن الديب كورنيا اللاميلي ببدأ أكريت الويندو بتاعتي وبخش حوالي برضو 2 ملي أو ملي ونص. الأفريج دايمنشنز بتاعت الويندو حوالي 1:3 أو 1.5:3 أو whatever مقاس. ما فيش يعني preference size معين، بس يعني what you feel that it's enough وفي filtration معقول جاي عن طريق الويندو. هنا شايفين البابل جوه الانتيريور تشامبر، وحتى بقيه البابل واضحه. اعتقد ان هنا الويندو دي is an excellent one. وبنبدا نعمل اللاست بارت اوف ذا سيرجري. اول حاجه بكونفيرم الدايسكشن بتاعي، بحقن بي اس اس في الكنال اوف شليم، بلاقي ان في بليتشنج حصل. البليتشنج ده بيقول لي ان انا كده دي الكنال اوف شليم ودي كده الويندو بتاعتي is functioning. وبعمل بانجكت هيلون. الهيلون لما بنحن بنحن عشان نمنع البلوت كلوت في السبيس ده. ليه؟ لان انا كده I created a space، وانا محتاج ان انا امنتين السبيس ده عشان اسمح للبركيليشن بتاع الاكواس من الانتيري تشامبر للاوبن اوستيا او ذا كانال اوف شليم. في بروسيجرز ثانيه زي الديبي سكليركتومي، اتكلموا على الكولاجين جيل امبلانت والاكريليك امبلانت. يعني حتى الفيسكو كانالوستومي اول ما اتكلموا فيها كانوا بيتكلموا على الهيلون جي في، بس احنا لسبب الافيلابيليتي اشتغلنا بالبروفيسك واشتغلنا بالهيلون العادي، ما حسيناش ان في اي مشكله بالنسبه للريزلت. وانس ان انا حقنت الهيلون في الاوبن اوستيا اوف ذا كانال اوف شليم وفي البيد، انا كده خلصت العمليه بتاعتي. وببدا اعمل حاجه مهمه قوي، ان انا اعمل كلوز ابروكسيميشن اوف ذا ووند ايدجز. يعني ايه؟ بقفل الفلابه بتاعتي بحوالي 3 سوتشرز من على اليمين و3 سوتشرز من على الشمال، واحده في الايبكس بيكريل سوتشر. طيب ليه فيكريل؟ عشان يبقى ابزوربل وما يعملش اي استجماتيك افكت، لان فعلا بعد 4-5 اسابيع بيبقى استجماتيكالي نيوترال. هنا برضو عكس البنتريتنج جلوكوما سيرجري، ممكن اعمل كلوجر للكونجكتايفا بغرزه واحده او اثنين او ثلاثه. ما بدورش على ان انا اعمل ووتر تايت كلوجر، وكلنا عارفين يعني ايه ووتر تايت كلوجر بالنسبه لحالات البنتريتنج جلوكوما سيرجري. اوقات فعلا العمليه دي ممكن تاخد اكتر من نص ساعه، بس اعتقد مع الليرنينج كيرف ممكن تبقى العمليتين مع بعض يعني ما يزيدوش عن النص ساعه كتير. ممكن اشيل الاير بابل اللي في الانتيريور تشامبر وممكن اسيبها. حتى لو حصل مايكرو برفوريشن او مايكرو برفوريشن بنقدر نكمل البروسيجر كانان بنتريتنج، طالما ان انا عامل ايدنتيفيكيشن الاناتوميكال ديتيلز بتاعتي بشكل كويس. ده دياجرام لشكل الاناتومي بتاعي يمكن او ما شابه. ان انا عندي ويندو، الويندو دي بتعمل اكسس للايكوس من الانتيريور تشامبر للساب سكليرال سبيس ومنها للاوبن اوستيا اوف ذا كانال اوف شليم. بوست اوبراتيف ميديكيشنز هي الميديكيشنز بتاعه الكاتاراكت. ممكن نزود او نقلل حسب الحاجه. النون ستيرويدال مهمه جدا، ويفضل ان احنا نوقف الستيرويدز بعد 10 ايام اسبوعين عشان ما نخشش في حته ان هو في زياده بريشر من الستيرويدز. ما بنحتاجش ان احنا نشيل سوتشرز، ما عنديش هايبوتيني. الفولو اب فيزنس ممكن اسبوع 3-5 وبعد كده ممكن نعمل الريفراكشن بتاعنا. ما فيش مايتومايسين او 5 فلورو يوراسيل. الستي هوم مسج هنا دونت رش بالنسبه للمانجمنت ونقول خلاص هنعمل الكاتراكت وبعدها نبقى نشوف هنعمل ايه في الجلوكوما. لا، ري ايفالويت ان مور ذان وان فيزيت. الحاجه الثانيه ديسكاس المشكله مع البيشنت وريليتيفز بالشكل اللي انت شايفه مناسب بالنسبه لك ويدي لك كونفيدنس ما بينك وما بين البيشنت. ميك البيست ديسيجن فور ذا بيشنت سيك. ادوبت وان تكنيك اند ماستر ات. And don't worry, you will get a good outcome one way or another. Manage the post-operative scenarios بالشكل المناسب.
thank you وارجو ان هي الصور تكون واضحه عشان انا عارف النت كونكشنز اوقات كتيره ما بتبقاش that good. احنا بنشكر الدكتور خالد حسن على المحاضره القيمه والشيقه ديت. يعني انا شخصيا اولا انا عمرو محفوظ مع حضرتك دكتور خالد. اهلا وسهلا عمرو. ازي فندم؟ ازي حضرتك؟ اطمنا على حضرتك. الحمد لله تمام والله. يا رب دايما بخير يا رب. طبعا يعني برضو للجميع دكتور خالد حسن استاذنا، احنا اتعلمنا منه حاجات كتير وما زلنا بنتعلم لحد دلوقتي من الدكتور خالد، يعني تيبس وتريكس جميله جدا. الحمد لله المحاضره كانت شيقه وكانت مفيده بالنسبه لي انا شخصيا. هنبدا دلوقتي نستاذن حضرتك دكتور خالد ان احنا ناخد بعض الاسئله لو في حد من الزملاء عنده اسئله ولا حاجه. معانا الدكتور احمد سمسم، اتفضل دكتور احمد. سمسم مين بس؟ السلام عليكم، ازيك يا دكتور خالد؟ السلام ورحمه الله، اهلا وسهلا دكتور احمد. منور حضرتك. ايوه احمد سمير بس هو كاتب نفسه احمد سمسم. ما علينا متخفي. تسلم ايدك يا دكتور، مستخبي من كورونا. ربنا يخليك. سؤال لحضرتك، هل في استدي بالنسبه للسايز اوف لاب؟ يعني هل السايز اوف لاب مع لا بص، هو باعتبار ان السايز اوف ذا فلاب هيفرق معانا في الفوليوم بتاع البوست اوبرتيف انتراسكيرا ليك. بص هقول لك حاجه، السايز بتاع الفلاب اوقات كتيره انا ما ببقاش ساتسفايد. انا بتكلمك على كلينيكال براكتس. اما انا عايز اعرف الكلينيكال براكتس ان السايز اوف ذا فلاب مش عالي بالشكل اللي انت متخيله. بمعنى اوقات كتير فعلا انا ببقى عامل ويندو صغيره واقول ان دي مش هتديني الكنترول اللي انا عايزه. بوست اوبريتيف لا، بلاقي العكس. دي حاجه. لا انا مش بتكلم بتحديدا على السايز بتاع الويندو. انا اوريدي خلاص عندي ويندو كويسه وعندي كويس. لا ما هي السايز الفلاب هتبقى مهمه عشان سايز الويندو. الحاجه الثانيه اللي انا عايز اقول لك عليها ان هم عملوا يو بي ام ستاديز على حته السايز والدايمنشن بتاعه الفلاب، ولقوا ان يعني مش قادرين يحكموا لما بتبقى الليك كبيره، لان احنا دلوقتي بنتكلم على سبسكليرال ليك. لما قال لك يعني ما مش قادر اكورليت ما بين السبسكليرال ليك سايز والاي او بي. اوكي ايوه. انا ليا اكسبلانيشن تاني ليها اللي هي الايكوس داينامكس. يعني دي انا فكرت فيها بس يعني خلينا نشترك مع بعض فيها لو نقدر نوصل لحاجه، ان انا اقدر احط سيف داي او وات ايفر ماتيريال في الاثيريت شامبر وافولو الابزوربشن بتاعها واشوف البيهيفير بتاع الايكوس على البيري ليك اريا. انت فاهمني؟ يعني مثلا أيوة. لو انا مثلا في امكانيه ان انا احط تريبان او فلوريسين في الانتيريور تشامبر واقدر اديكت الاجريس بتاعه او الكليرنس تايم بتاعه، مش ده يبقى اوقع زي الجماعه زي الرينال. ايوه يعني او حاجه اوقع تبقى ريديو اكتف تعرف تعملها ديسبشن. يعني انا ماي اون اكسبلانيشن ان في درايفنج فورس بدء من الانترا اوكولار بريشر منتهيه بالابيسكليرال فينس بريشر. الدرايفنج فورس دي هي اللي بتحكم كميه الايكوس اللي طالعه من العين. ايوه طيب معلش سؤال تاني حضرتك. ساعات لما بيحصل ماكرو برفوريشن بنضطر ان احنا نشفت التراب، يعني نعمل لا ما انا هقول لحضرتك حاجه. اول حاجه انا اشتغلت مع دكتور براون، ده استاذي وادين له بجزء كبير من الاكسبيرينس بتاعتي. هو في وقت من الاوقات كان بيعمل انديوسد مايكرو برفوريشن. انت عارف دي؟ ايوه عارف. ليه؟ يقول لك هعلي الايكوس اوت فلو بس. يعني انا ما لقيتش فرق كبير في الحالات اللي فيها برفوريشن، لان انا الالتيميت بتاعي اللي هو اللونج تيرم فولو اب اللي هو البريشر بعد سنه او اثنين او ثلاثه. البرفوريشن بوست اوب هتعمل لك هايبوتني في الفيرست كابل اوف دايز. اوكي
ايوه انما انت لا، انا بتكلم لو حصل ماكرو برفوريشن ولارج ايريس برولابس، يعني يو لوست اوريدي ذا ويندو ذا ديزني. طيب لو حصل برضو في اول العمليه حاجه وفي اخر لو انت في اول ايوه لو في اول العمليه احيانا بتبقى صعبه قوي ان انت تمنتين البروسيجر بتاعتك. بس ستيل برضو I am يعني I'm working hard to maintain it. يعني مش لا عايز اقول لك انا بس السؤال الدكتور خالد عشان اوصل لنقطه، هل انها من المفيد ان انا في الحالات دي استعمل ماي تومسن، خصوصا لو انا بتعلم في الاول انها لو قلبت مني تو تراب يبقى انا كده هيبقى عندي لا ريسكي جدا ان انت تستعمل ماي تومسن في فلاب بالحجم ده. يعني انت فاهمني، يعني اول حاجه هيبقى عندك مشكله هايبوتيني، محتاج ان انت تقفل الفلابه دي كويس. المشكله الثانيه ان انت الكونجكتيفا سهل ان انت تلاقي ان في ليك او سيدل تيست بوزيتيف بعد العمليه، فبالتالي لو حطيت مايتومايسين انت محتاج بقى يعني حظ جامد عشان البيشنت ده ما يبقاش في الشيمبر بعد العمليه. طيب شكرا دكتور، ربنا يكرمك. شكرا دكتور احمد سمير. معانا دكتور احمد محمود، تفضل دكتور احمد. السلام عليكم. عليكم السلام ورحمه الله. شكرا جزيلا على المحاضره القيمه دكتور خالد. ربنا يخليك دكتور احمد. الله يحفظك. كان عندي سؤالين، السؤال الاول يتعلق بالتراب سيرجري، بوست تراب فيلير او فلتريشن، يعني اذا ممكن حضرتك تبين لنا السيكونس مالت الميجرز ويل تايمينج، يعني مثلا بتو مثلا اذا ابدي مثلا نقول الريموفال اوف سو يعني سوتش اوف لايسز مثلا اتو يعني هذا السيكونس ماي بي. واذا نعم يو ار اسكينج اباوت سوتش اوف لايسز تايم نو الميجرز اللي ممكن نتخذها في حاله الفيليير اوف فلتريشن، يعني من المساج فيليير اوف فلتريشن هي التايمينج، يعني اقصد كل البوست اوبراتيف مانيبيليشنز اللي حضرتك بتتكلم عليها ابليكابل في البنتريتنج جلوكوما سيرجري. هنا للاسف لو انت عامل العمليه بتاعتك بالشكل المطلوب يوجوالي من 80 ل 90% هتاخد فيفربل اوت كام. فهمتني؟ يعني هنا الحاجه الوحيده اللي ممكن تتعمل بوست اوبراتيف عشان تانهانس الفلتريشن حاجه اسمها جونيو بانكتشر، ياج ليزر جونيو بانكتشر، ياج ليزر جونيو بانكتشر، ان انت بتعمل ليزر شوتس على الويندو من الانتيري تشامبر. فهمتني؟ الو اتفضل خالد، سامعين حضرتك اتفضل. ده الحاجه الوحيده اللي تتعمل، انما سوتشر لايسز خلاص انت سوتشر اوريدي بتشتغل بفايكريل، فالفايكريل بيدوب بعد 4 أسابيع، مش محتاج ان انا اعمل سوتشر لايسز. تمام. المسج انت ما بتعملش سب كونجكتيفال فلتريشن، انت عامل سب سكرير فلتريشن، المسج بتاعك مش هيعمل حاجه. اوكي يس يس اوكي. زين ممكن سؤال ثاني؟ اتفضل. يس تراب سيرجري وبعد التراب صار عندنا بليب ليكج سواء كان ايولي او ليز، يعني الاوبشنز اللي ممكن تاخذها نقول من الايولي الى نقول مو ادفانس انترفينشن. لو حصل ليك في التراب سيرجري ايرلي يبقى احنا كده محتاجين ان احنا نعمل سوتشرنج او ان انت تحط كونتاكت لينز حسب حجم ومكانه الليك. يعني لو الليك ليمبل ممكن الكونتاكت لينز تحل المشكله شويه، لو الليك بوستيرير شويه ممكن تحتاج ان انت تاخد سوتشر او ان انت تفورم الاي سي حتى لو في الكلينيك سايد بميمسايل او وات ايفر او هيلو. اوكي لو ليت يبقى انت كده ممكن يكون حصل بليب ميلت. يس يعني دي ممكن تكون محتاجه يعني مور انترفنشن، ان انت ممكن تحتاج ان انت تقفل الفلاب شويه لو حاسس ان في اوفر فلتريشن، تاخد وان سوتشر او مور، او ان انت تعمل ادفانسمنت. طبعا في تفاصيل كتيره جدا في الموضوع ده، لان انت كده هتبدا تمانج البليب كومبليكيشنز، وهي حتى yes. من ضمن الحاجات المهمه قوي اللي اتقالت ان هو قال لك ان النون بريتريتنج از ا بليبليس او بليب فري سيرجري. اوكي يس اوكي اتفضل. شكرا جزيلا. شكرا لك. شكرا
شكرا دكتور احمد. بعد اذن دكتور خالد، بما ان حضرتك ذكرت الجونيو بانكشر والليزر جونيو بانكشر، كنت عايز اسال حضرتك بالنسبه للفولو اب فيزيتس، يعني حضرتك اولا بتعمل الجونيو بانكشر ايرلي ولا ليت؟ دي حاجه. الحاجه الثانيه، لو الاي او بي بتاع البيشنت مثلا ما ظبطش في اول اسبوعين او شهر، هل حضرتك بتتدخل باي طريقه اخرى؟ بتمانج ازاي؟ بتعمل ايه؟ تمام. بالنسبه لل الجونيو بانكشر غالبا لو بيتعمل متاخر شويه. يعني ايه؟ يعني ما بعملش جونيو بانكشر في اول شهر باي شكل من كان، ممكن بعد 3 شهور او 6 شهور او حسب السيناريو اللي معاك. الحاجه المهمه قوي اللي احنا محتاجين نتكلم فيها، الضغط في الشهر الاولاني شكله ايه؟ يعني ايه؟ يعني انا النهارده عملت جلوكوما تريتنج كويس، اول عمليه اون ايفنتفول وعندي ويندو كويسه ومتاكد ان انا دي الكنال اوف شليم وحقنته وشايف الفلو بتاع البي اس اس في البلاد فيزل، ممكن الاقي ضغط تاني يوم 10 او 15 او 20. ما بجريش في اول شهر اخد علاج. يعني ايه؟ يعني لو انا لقيت الضغط فول شويه سي مثلا 20 او 24 في الاسبوع الثاني او الثالث، احيانا بكتفي بان انا اقلل الاستيرويدز. ليه؟ لان احنا لو استعملنا مثلا بريدنيزولون ممكن البريدنيزولون يزود لي البريشر شويه. احيانا بيبقى فيه رياكشن او هيلينج ريسبونس معلي او مغير النيتشر بتاع الايكوس شويه، وبالتالي بستنى شويه باسس الحاله بتاعتي بعد الاسبوع الرابع او الخامس. يعني في الشهر الثاني لو الضغط ما نزلش وفضل في العشرينات، لا ممكن احتاج ان انا اخد يعني ميديكيشن تنزل شويه وافولو. انما انا لقيت في الشهر الرابع مثلا الضغط اللي كان مثلا 16 في ثاني شهر لقيته 10، ممكن اجرب ان انا اسحب العلاج واشوف الايفكت ايه. في حاجات ميستيريس شويه في الحته بتاعت الهيلينج والنيتشر اوف ذا ايكوس والريسبونس او الفلتريشن. اعتقد زي ما كنت بتكلم مع دكتور احمد سمير دلوقتي ان احنا محتاجين نعمل مور ستاديز على الايكوس والانترا اوكولر بريشر والريل انترا اوكولر بريشر والبريشر في البيري اوكولر فينز. الحاجات دي في حاجات محتاجه يعني ديتيلد اكويبمنت وانفست، يعني انفستمنت عاليه. احنا كلنا عارفين حتى ان احنا التول الوحيده اللي احنا بنقيس بيها وفاليد الجولدمان ابلينيشن تونوميتر، ودي حاجه من السبعينات. التونوبين والاير باف اوقات كتير يعني بيبقى في ديبيت فيهم. فبالتالي الاسسمنت بتاع الانتراكولر بريشر ببداه من الاسبوع الرابع، طالما ان انا ما عنديش سبايك في اي وقت في الشهر الاولاني. عندك مشكله في الشهر الاولاني ممكن تاخد بيتا بلوكر او حتى سيستميك كربونيك انهيدريز لغايه ما ايفالويت البروسيجر، انما هي بروسيجر مش 100% سكسسفول، انما ممكن تبقى 80 او 90. تمام. والجونيو بانكشر بعد 3 او 6 شهور ستيل افكتيف؟ ممكن بعد سنه، ممكن بعد سنتين. احيانا كثيره بيرول في حالات جونيو بانكشر. انا لما كنت اعملها كنت بحس ان يعني حصل ايكوس اجريس بشكل كويس، لدرجه ان انا ممكن يحصل تريكلينج بلاد من الويندو اللي انا عملتها. ما بعملش جونيو بانكشر في اكتر من 2% من الحالات. ما اعتقدش ان يعني لو انت عايزني اجمع لك الحالات احاول ارجع للحالات وممكن اقول لك اكزاكتلي انا عملت كام في المية جونيو بانكشر. اوكي تمام. خالد نظر يعني اد تو ذا جونيو بانكشر ديد يو تراي اس ال تي ويز بوس فيسكو ايفن ديورينج دوينج انا عندي جونيو بانكشر كوز سام تايمز ذا ماشين كان دو ياج ليزر ان اس ال تي. لا انا ما عنديش اس ال تي وما كانش عندي فاسيلتي للاس ال تي ولا في الكينجدم ولا في مصر، وما اعرفش ما اي هاف نو انسر لحته هل انا الاس ال تي ممكن يزود ولا لا. بس خليني يعني نرجع كده الحته في الباثولوجي، نقول ان المشكله في الجاكستا كاناليكلر مش ورك. اعتقد ان اس ال تي يعني ما بيشتغلش على الجاكستا كاناليكلر تيشو، لان ده الاريا اوف هايست ريزيستنس.
انما في الجونيو بانكتشر بي ار بوبينج ذا هول ترابيكلي. لا وات اي مين بيكوز اي ريديت اي ديد ترايت وين يو هاف وين يو ار دوينج ذا جونيو بانكتشر اوريدي سبيشلي اف ات از ليت نوت ان ذا ايرلي ايرلي بوست اوبرتيف بيريود. If you did SLT with gonio puncture, sometimes it adds benefit to the surgery. The SLT, especially in open angle glaucoma. لا, I instead of medication, yeah. Yeah. لا, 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 I didn't try it. I have no access لل SLT. Okay. إنما هو لو إحنا يعني برضه عايزين نسأل كسؤال طيب post failed فيسكو كانالوستومي هنعمل ايه؟ الاختيارات كلها مفتوحة سواء ان انت عايز تعمل another procedure. الميزة اللي في الفيسكو كانالوستومي ان انت ممكن تعملها superior او temporal او inferior لما كنا يعني نبقى يعني بندور على حتة نعمل فيها ويندو. عكس الترابيكليكتومي contraindicated inferiorly. ممكن نبدأ نتكلم هل السبسايكلو يشتغل ولا لأ. أوقات ممكن نفكر في التيوب. إنما اللي أنا عايز أوصل له إن الفيسكو كانالوستومي it can do the job في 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 wide spectrum of the cases. وممكن نبدأ نتكلم على choices التانية في الحالات اللي مش هينفع فيها فيسكو كانالوستومي. تفضل. شكرا دكتور خالد. معانا دكتور وليد عرابي. تفضل دكتور وليد. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. شكرا دكتور خالد على المحاضره الجميله. الله يحييك دكتور وليد. والله عندي سؤال بخصوص حاله من الحالات يعني احد معارفي يعني هو يعني young patient almost 49 years old single eye patient هو تمام. He lost his left eye sight long time بسبب الجلوكوما يعني تمام. And he had trabeculectomy 10 years ago تمام okay. In King Khaled Hospital in Riyadh. تمام. Now he has cataract. وهو على 2 drops. Doing very well. And pressure, يعني I saw him twice or three times. Pressure routine is almost 12, 13 like this. لكن السؤال يعني لو كان حضرتك شفت المريض هذا أنت حتسوي له only cataract only phaco surgery ولا ممكن تفكر combined surgery بما انه هو young وحيستخدم الدروبس for long time. The cup disc ratio almost 0.5 in the right eye is stable long time ago. Well, visual field is stable. Yeah, vision 2080 uncorrected. طيب والله ممكن نفكر على cataract only. Yes. طالما ان انت الكاب ديسك ريشو بتاعك كويس والبيشنت كومبلاينس هيبقى كويس. انما سي مثلا الوضع اللي احنا كنا بنشوفه مثلا لما كنا في الرياض مثلا بيجي لك بيشنت من الجنوب من الشمال الاكسس بالنسبه له ما بيبقاش مش هتعرف تجيبه تاني. ففي الحاله دي لو هو مش مثلا مش من الرياض مش هتعرف تجيبه وقت ما تحس ان هو فعلا في حاجه مضايقاه. اعتقد ان الكومبايند از ا جود اند سيف تشويس. سيف يعني انا الكلمه اللي كنت عاوز اعرف انه I have done combined surgery in a lot of post trabeculectomy cases. اوكي لان you don't know هل الفيكو سيرجري بير سي will decrease the efficacy of the trabeculectomy or not. Yes. There is a possibility. يعني هو في possibility ان الرياكشن بتاع الفيكو يقلل الفلتريشن بتاع التراب. انما لو البيشنت اكسسبل دو كاتراكت وان. اوكي شكرا جزيلا. تحت امرك دكتور وليد. شكرا دكتور وليد. معنا استاذنا الدكتور الفاضل دكتور عصام عثمان. تفضل دكتور عصام. دكتور عصام تفضل. دكتور عصام عثمان تفضل. السلام عليكم دكتور عصام. دكتور عصام ما دفعش اشتراك النت من اول امبارح. طيب هنرجع تاني لدكتور عصام ونشوف الاول معانا دكتور وليد طنطاوي. اتفضل دكتور وليد. الو اتفضل دكتور وليد. اتفضل وليد. السلام عليكم دكتور خالد.
عليكم السلام ورحمة الله. تفضل. Thank you very much for the excellent and comprehensive talk. يعني إذا تسمح لي بس بتعليق. تفضل يا بيه. شكرا جزيلا. يعني it is important to differentiate زي ما حضرتك تفضلت بين الـ open angle والـ angle closure glaucoma when you have both cataract and glaucoma at the same time. So can you please shed a light on the management of glaucoma in cases of chronic angle closure glaucoma, especially the control of pressure with solo cataract surgery or combined with goniosynucleosis or even clear lens extraction. So I think it's a better choice, even if we reduce the treatment to one line or even two lines, it's much better than combining it with a trabeculectomy. And can you shed a light on this point? طيب هو unfortunately أنا يعني عندنا حالات كتيرة جدا اتعملت narrow angle وحالات single eye منهم وفي حالات حتى كانت advanced. التريك في narrow angle trabecular function. يعني ايه يعني لو كاب ديسك ريشيو كويس وما حصلش اتاكس كتيره الفيكو از جوينج تو بي 100% سكسسفول ودي طبعا الايشنز عملوا ستاديز كتيره جدا في الحته دي وهم اول ناس قالوا لنا ان الفيكو اونلي از ماتش مور سكسسفول عن البريفرال اريدكتوم وبالتالي انا حتى كنت الوم نفسي ان انا اعمل كاتراكت في نارو انجل ومفيش دنس كتير لا دلوقتي ما بقتش افكر بقول للبيشنت انا ممكن اعمل بريفرال ايدوتومي اند ات ويل دو ذا جوب بس الافضل ان احنا نعمل كاتراكت اكستراكشن هي انترا اوكولار بروسيجر بس اتس جوينج تو بي كيوراتيف فعلا بنسبه فوق ال 95% انما لو انا عندي الحاله فيها ادفانسد كابينج او ان البيشنت ده well known ان هو نارو انجل for a couple of years وبياخد more than one medication وعمل peripheral iridotomy او iridotomy اعتقد ان ممكن نحتاج فعلا combined surgery for him. Most of the cases ال non-penetrating لان احنا الويندو بتشمل trabecular meshwork والdesmid membrane. الباثولوجي بتاع النارو انجل بيبقى فيه انفلاماتوري رياكشن وفايبرين وبيجمنت ديبوزيتس على ترابيكلر ميشورك اعتقد ان الويندو بتحل جزء من المشكله دي يعني ايه يعني الفلتريشن بيبقى عن طريق الترابيكلر ميشورك والويندو وان كان عن طريق الويندو بشكل اكتر اعتقد يعني نكومباين يعني هو لو البيشنت كومبلاينت للتريتمنت وما فيش مشكله مثلا في الفاندنج عنده او عند whoever is funding him wouldn't you start with doing just cataract surgery or clear lens extraction and see how controlled the pressure will be after surgery and then decide if later on you need to keep him on medical treatment or shift him to another surgical treatment هو بس هيبقى احنا دخلنا في جزئيه صغيره ان احنا كده لو انا عملت برايمري جلوكوما سيرجري النتيجه بتاعتها ماتش بيتر عن ان انا اعمل سكندري انترفينشن الكلام ده ابليكابل في التراب وابليكابل برضو في النون بينتريتنج اعتقد ان الدكتور احمد سمير بيشتغل نون بينتريتنج كويت شور من النقطه دي واسلام بيشتغل دكتور اسلام بيشتغل نون بينتريتنج انا عايز الـ يعني اجابه بتاعتهم هل في حاله زي كده يفضل ان هو يعمل برايمري فيسكو كانالوستومي ولا يخليها سكندري انا هعملها برايمري مي اولسو اي ويل دو برايمري اند ايفن سام مي سام تايمز ايفن ان نارو انجل جلوكوما اند ذات يو ار نوت شور ذات ذا كاتاراكت الون كان دو ذا جوب اي ثينك سام تايمز اي كان دو PI, but if I am sure that it will be surfaced, I will go ahead for combined from the beginning. الجزء الأخير جزء بتاع الفاندنج يعني ما دكتور وليد سمعني أنا سمعت هو أعتقد في background noise مش من عندي على فكرة لا مش من عندي برضو لا انا قصدي يعني الجزء الحته بتاعه الفاندنج احنا انا بتكلم ان دي الفيو بوينت بتاعتي في الحالات بتاعه الجنرال هوستل والحالات بتاعه البرايفت
وعلى مستوى البرايفت الفاندنج يعني حاجة محزنة يعني مش عايزين نتكلم في الحتة دي خالص. تمام. هو تصديقا لكلام حضرتك خالد, هي النون بينتريتنج في الـ في الـ في الانجل كلوجر يعني على معايا جايبه نتائج كويسه بصراحه يعني. ما لو هعمل لو بعمل كومبايند بتجيب معايا نتائج كويسه جدا. هو انا الازمه بالنسبه لي للاسف ان احنا فعلا مقصرين جدا في الجزء بتاع الريسيرش. يعني انا عندي حالات نون بينتريتنج نارو انجل الات, الحمد لله ان انا جمعت فعلا حالات جوفينايل حاليا, انما النارو انجل اتظلمت كتير, لان حتى انتوا عارفين يعني احنا كلنا يعني بنشير في كونفرنسز يعني اوقات بيبقى فيه يعني ايه الاكسبتنس بتاعك بتلاقيه في مستوى اقل من اللي انت عايزه, فممكن ما تبقاش يعني متحمس قوي. في النارو انجل اي ثينك اي بريزنتد بيفور دكتور خالد ذات وين يو هاف ذا ادهيجنز ايفن ان ذا انجل ان ذا جاكست كانليكولار part and once you bypass these adhesions بالضبط كده you will find like it is an open angle again and تمام. even if you have a micro perforation during this adhesion this will make the surgeries better than having it on برضو دكتور so, اسلام احنا انا عايز اتكلم على ان احنا نخليها كلونج تيرم ستادي. يعني انت عشان تتكلم في حته زي دي هيقول لك عندك كام حاله واديني for how long الريزلتس maintained. يعني احنا بنتكلم مثلا 30 40 حاله وثلاث سنين فولو اب بس. يعني لو اعتقد ان شاء الله وي كان ارينج ات وي كان ارينج وي هاف ا لوت اوف كيسز. طب هل حضرتك اوير اوف اني كومباريتيف ستدي؟ يعني هو دكتور عمرو قال انه هي بتدي نتائج كويسه. هل هي بتدي نتائج كويسه دكتور عمرو بيكوز اوف ذا كاتراكت اكستراكشن الون ولا بيكوز ات از ا كومبايند سيرجري؟ يو نيفر نو انتل يو دو ا كومباريتيف ستدي صح؟ لا كومباريتيف استاذنك يا دكتور عمرو بس انا ليا كومنت صغير. اتفضل. انا اسف. هو بس الجزئيه بس في النارو انجل ان انت في الكومباريتيف هتقارن ويتش نارو انجل, يعني نارو انجل بديسك كويس ولا نارو انجل هو استابليشد جلوكوما ولا نارو انجل اند ستيج وفيها اكسسيف بريفرانتيري ساينيكيا. تمام. ما هو احنا لو يعني انا عايز يبقى عندنا ميني فاريبلز, ما هي كومباريتيف ستدي بيبقى فيها ليس فاريبلز. ما يعني انا قصدي ان في فاريبلز كتيره ممكن تلعب في النتائج. ده انا الاجابه اللي انا عايز اوصلها ان الفاريبلز دي ممكن تطلع لك في وان ارم بريشر اوف 25 في الحالات وفي الارم الثاني بريشر اوف 8. تفضل دكتور. لا هو طبعا تصديقا لكلام الدكتور وليد, هو انا بتكلم على النقطه لو انا بعمل كومباين سيرجري في حاله كومبليت كلوزد انجل مش مثلا بارشلي كلوزد او ابوزيشنال انجل. الحالات اللي زي ديت مثلا او النارو انجل انا حاسس دي بعمل لها اما جاست فيكو او في بعض الاحيان ممكن اعمل فيكو مع سانيكولايسز لان ستيل في كوادرنت اور هاف اوف ذا انجل از وركينج ات ليست يعني ثيوريتيكال. فما اي نوت جامب تو ذا نون بينتريتنج. انا بتكلم على لو عندنا حاله توتالي كلوزد انجل 360 ديجري سو يو ويل دو فور جلوكوما سيرجري. ان ذيس كيس اي ام دوينج كومبايند فيكو اند فيسكو كانالوستومي. سام تايمز اي نيد جوني بانكشر ليتر سام تايمز نوت ات ديفرز. طيب انا كان في ستيل حالات ادفانسد ما كنتش يعني موست اوف ذا تايم برضو ببدا بالجود اي. يعني لو انا عندي a case with advanced glaucoma in one eye والsecond eye the risk is maintained I prefer ان انا ابدا بالgood eye. انما ساعات البيشنت بيبقى متحمس اقول له لا proceed في السكند eye. انا يعني I got surprised بال intraocular pressure post op. يعني even pressure of 40 و 60 it can be 12. محتاجة تتجمع with which procedure دكتور خالد؟ فيكو فيسكو كانالوستومي. تمام كومبايند. I rarely do trabeculectomy. لكن حضرتك you are not aware. أنا بسأل I don't know the answer. حضرتك you are not aware of a comparative study اتعملت بين لا معظم الستاديز. يمكن حتى أنا بدأت الفترة دي لما أبص على ستادي بفضل الميتا أناليسيس
لان الميتا اناليسيس بتديني ديفرنت ارمز بسيناريوز، يعني بيبقى فيه سمون انالايزنج ا لوت اوف داتا وبيحاول ان هو يفولفيل كريتيريا مشتركه في الاستاديز مع بعض. لا ما حدش مسك النارو انجل لان برضو يمكن في الويست مش مشكله قوي، انما هبص عليها تاني ولو وصلت للاستادي طبعا لا هبعت لك اللينك بتاعها على طول. The problem as I told you, يعني this is a crucial in this point. Please, if you can let me add for this point. You know the problem with the viscocanalostomy in narrow angle glaucoma, even in the literature, they are not recommending to do it in narrow angle glaucoma. We are the only, even يعني, a few people who are really practicing non-penetration glaucoma surgery who are can just go ahead for it. But if you ask anyone from glaucoma specialist, is viscocanalostomy indicated in narrow angle glaucoma, he will say no. This is the idea. So there is no comparative studies or even studies for narrow angle glaucoma by viscocanalostomy. هو الـ الحاجة اللي أنا عايز يعني أو take home message اللي أنا عايز يعني أبدأ أعمل awareness بيها، إحنا زمايلنا كتير جدا they may not be interested في الجلوكوما، عايزين نوصل لهم إن أنا we have surgical solutions، لأن في أوقات الدكتور بيبقى disappointing للبيشنت ان نظام لا انت الجلوكوما بتاعتك ما لهاش حل بالنسبه لنا ومش هنعرف نعمل لها حاجه، وانا نصيحتي ليك ان انت ما تعملش حاجه وسيب نفسك زي ما انت واستعمل القطرات والموضوع منتهي. كم واحد مننا جاله بيشنت بيقول له والله انا بقالي سنتين ثلاثه متابع مع الدكتور وعمره ما نصحني بالسيرجيكال انترفينشن. اوكي فهو this is a point، يعني ان انا قصدي ان احنا عندنا وقت كتير محتاجين نعمله عشان نعلي الاويرنس لاور كوليجز، واحنا ممكن نكون مقصرين في الجزئيه دي، والاويرنس للبابليك، بس للاسف البابليك مش هيوصل له المعلومه بنفس السهوله اللي انت ممكن توصلها للكوليجز على اساس يسبورت يور بوينت اوف فيو، وخصوصا ان اوقات كتيره ما عندناش تشويسز ثانيه. يعني انا عندي يعني عندي للاسف مثلا في السنه الاخرانيه بيشنت سنجل اي تيوبلر فيجن من يوم ما جاء هو سود اكسفوليتيف ضغطه 30 40 وعنده كونتاكت ديرماتايتس وفوليكرا كونجكتيفايتس، والراجل يعني خلاص يعني 2200 كاونت فينجر 2 متر 3 متر وهي لوست هيز فيجن. اي كانوت تاتش هيم لان ام نوت شور يعني if it's going to benefit. يعني I'm not talking about the visual acuity, I'm talking about the visual field. يعني he has 2 degrees left. This is a point. For how long he's taking glaucoma medicine? تفضل. تمام. دكتور أحمد سمير ما قالناش، دكتور أحمد سمسم ما قالناش رأيه. أحمد سمسم مدور عليه. لا موجود. موجود. هو أنا ما كانش عندي خبرة بصراحة أو ما عملتش أي حالة انجل كلوجر جلوكوما، ما دخلتش فيها بالنون بنتريتنج سواء لوحدها او مع فيك يعني. اما يعني اظن يعني ان الباثولوجي او الباثولوجي بتاع انجل كلوجر جلوكوما مش هيمشي شويه مع فكره العمليه بتاعه النون بنتريتنج. ده طبعا مجرد رايي، بس هو نفس الفكره بتاعه الفيكو مع التراب. ده رد على سؤال وليد، يعني حتى الناس اللي عملت استادي فيكو لوحدها ولا فيكو فيرسس تراب كانش عندهم حل، هل الفيكو الواحد هو اللي قلل ولا الفيكو مع التراب هو اللي قلل؟ لان احنا برضو بنتعامل مع مرض ما هوش ما فيش فيه شارب ديماركيشن بين الحالات اللي هي حصل فيها ديستراكشن الانجل او كلوجر الانجل، ما تعرفش انت تحكم كم جزء من الانجل شغال، يعني عشان تعرف كل الحاله اخش عملها فيكو او اخش عملها فيكو تراب. بس لكن انا ما عنديش خبره شخصيه بالنون بنتريتنج حتى انجل كلوجر جلوكوما. انا بعمل تكنيك ثاني بس اعمل الاكسبريس شنطر ممكن اكسبريس يعني. ممكن نبروبوز مثلا ان احنا نكاتيجرايز الحالات النارو انجل لثلاثه كاتيجوريز ايرلي واستابليشد وادفانسد
وممكن نقارن الريزلتس. يعني اعتقد ان دي يعني سجود ايدي طبعا دكتور وليد ودكتور احمد ان احنا نجمع الحالات, بس هنضطر ان احنا نكاتيجرايز. لان مثلا انا هقول لك برضو من ضمن الحاجات اللي احنا عملناها بس للاسف برضو ما كانتش بابليشد, ان احنا عملنا حاجه اسمها بي اس اس فيسكو. يعني ايه؟ يعني احنا سالنا نفسنا كده ببساطه, هل انا محتاج الهيلون ولا لا, وانا عندي الحالات دي. الاجابه لا, بس للاسف ما كانتش بابليشد وكانت شورت تيرم, وممكن كانت في الفتره الاخرانيه قبل ما اتحرك من المغربي. فلقيت فعلا ان انا مش كل وقت انا محتاج هيلون. وانس ان انا استابليشد الاناتومي بتاعي وقفلت الووند وتابعت الحالات, عملتها ككومباريتيف ان انا عين بعملها بي اس اس ريسكو والعين الثانيه هيلون, لقيت ان ما فيش فرق كبير. بس برضو هي يعني اول حاجه عدد حالات كان قليل, كان 10 حالات والفولو اب ما كانتش فتره طويله. فهو ممكن نبدا نرتب ان احنا نعمل استراكشر معين, واعتقد ان الحالات موجود كتير منها نارو انجل بالذات. يعني بالعكس النارو انجل من الحالات اللي بتبقى اجريسيف زي سودكسوليتيف بالظبط. يعني تمام. اما التكنيك دكتور احمد حضرتك بتعمل ايه في الحالات الكرونيك انجل كلوجر؟ شايف دكتور احمد من سمير. انا في معظم الحالات يعني بصراحه كنت بشتغل في الاول فيكو تراب, بعدين لو حصل كوميونيكيشن من التراب مع ديس ايز شالو اي سي بتبقى انا بعمل اكتر, بعمل اكسبريس شنط. طبعا الاكسبريس شنط لوحدها ما بتتعملش في الانجل كلوزر الا اذا كانت مع الفيكو. فانا بعمل الفيكو, وبعد ما اخلص الفيكو بستعمل 23 جيج فيتريكتومي كاثر بتاع السنتيريوم, واعمل اوتوميتد بريفر ايديكتومي على السايت اللي احط فيه الاكسبريس. فانا كده انا بحط الاكسبريس بدي سبيس في الانتيم شيمبر انجل بالبارشلي بالبريفر ايديكتومي وبارشلي باللينث ريموفر. ومعظم الحالات بصراحه ماشي معاك كويس جدا, يعني على فكره هيبوتني نسبته مش عاليه مع الاكسبريس. يعني لونج تيرم ريزلتس, يعني اطول حاله شفتها قد ايه؟ اكتر من سنتين. يعني انا عملت حوالي 47 حوالي مثلا عملت حوالي يعني فوق الحاجه 20 حاله. طبعا الحالات ديت مش كتير قوي, بس انا بتعرض لها في العياده عندنا في جده. يعني هي يعتبر 23 ده رقم كبير, بس اكتر من حوالي سنتين. ومعظمهم زي ما الدكتور خالد قبل كده قال ان الحالات دي بتيجي لك دايما ادفانسد, يعني دايما ادفانسد, دايما التنشن عالي, دايما ماشي بالشنطه معاه كل انواع كل الفور اي دروبز الموجوده في السوق كلها, وما عندوش اي حل, التنشن ما بينزلش. يعني فانا لما استعملت معاها التكنيك دوت الحمد لله كانت نتايج كويسه جدا. That's very popular. يعني المفروض ان انت تبلش حاجه زي كده. ما انا بقى يعني هستغل بقى فتره الحظر وان انا اكتب. يعني ربنا يسهل. يعني طب بعد اذن دكتور خالد, دكتور وليد برضه لو حضرتك تدينا خبرتك في الانجل كلوجر, حضرتك الابروتش بتاعك ازاي او بتعمل ايه؟ او انا الحقيقه يعني 90% من الحالات بعمل لهم فيكو الاول, واي فايند فيري جود ريزلتس. لو هم within 6 to 12 months بعمل لهم جوني سينيكولايسز افتر اي فينيش ذا فيكو, بعمل جوني سينيكولايسز. بس اوف كورس يعني بعد 12 months من الاكيوت اتاك there is no point ان انت او الفيلير ريت بيبقى عالي. انا ما بشتغلش نون بنتريتنج, كنت زمان بشتغل فيسكال لاستوم بس بطلت يعني قلبت للتراب. هو زي ما دكتور احمد قال يعني في حالات الروجر يعني ما اعتقدش ان هو او يعني في ماي هاندز يعني الفيسكال لاستوم كانت تجيب جود ريزلتس ماي هاندز. يعني فلو هم محتاجوا بعد كده if it's controlled with medical treatment well and good, if not بنعمل لهم تراب طبعا بعد الفيك. تمام. تسلم فينا. رسام عثمان معنا. رسام اتفضل. رسام. السلام عليكم دكتور حسن. عليكم السلام ورحمة الله. عليكم السلام ورحمة الله. رسام اتفضل. دكتور اسلام. وعليكم السلام ورحمة الله وبركاته. انا I want to stress one point only actually. This is the point mentioned by Dr. Hassan in the message in the end of the lecture. As a very important point. We are facing a lot of patients, pseudophakic patients with high pressure. Unfortunately, للأسف يعني. وده للأسف بالقرار اللي هو اليومين دول كل واحد الـ era of FECO. Everyone want to do FECO.
and a lot of cases of glaucoma, they are doing FECO only, and the patient is lost. Yani, the Dr. Hassan mentioned after 1 year or 2 years, you may not find the patient. The problem that you do FECO for angle closure, as you mentioned, and you are happy that the pressure is low, and after some time, the patient came with high pressure. So we should differentiate between the cases who will go for cataract alone and who will go for combined procedure. A patient with disc damage with anti-glaucoma medication more than two, I should go for combined. This is no joke in that, because I see many doctors, unfortunately, they are doing just FECO because some brilliant doctors, well-famous doctors mentioned that cataract can be done for glaucoma patient. We know that the FECO ultrasound can decrease little the intraocular pressure, but glaucoma patient is glaucoma patient. It's the issue of khabazu, as they say. Why I would do cataract and the patient later on will develop high pressure. Sometimes the patient lost, the patient will go between me and you. And so from the start, if patient is definite glaucoma, better to go for combined. Don't waste your time doing FECO, then the patient came, then you put him on anti-glaucoma medications. This is my point. Other comments actually about you go for deep scleractomy and narrow angle. Actually, when you go for classification of the gonioscopy, we know that there is wide open angle, there is open angle narrow approach, there is narrow angle, there is a positional closed angle. So what you are talking, the Khalid talk about those patient open angle, but narrow approach, you can go definitely because the angle is still open, especially if you combine it with cataract surgery. But definitely if any signs of trabecular meshwork insult, and you can see it by pigmentation, by opposition closure, intermittent attack, it is better to avoid non-penetrating and to go for trab with FECO or trab alone. Thank you very much. This is my comment. And I am very happy to see Hassan again. يعني. ربنا يخليك دكتور عصام. هو طبعا دكتور عصام أستاذنا. I respect his opinions a lot. I learned from him a lot. I respect his sincere for the patients. ممكن نختلف في الجزء بتاع النارو انجل سواء كانت established او not established. انما زي ما كنا بنتكلم من دقيقتين ان فعلا احنا محتاجين ان احنا نعمل proper classification للحالات ونعرض الريزلتس عشان حتى احنا هنقدر نطلع داتا most of the time ان انا ابقى concised في category of the patient. اوقات كتير فعلا بطلع results valuable ليا ولاي حد بعد كده عايز يشوف الاستادي طلع فيها ايه. الحالات يمكن زمايلنا برضو كان بيسال مثلا على الجزئيه بتاعه الانترا اوكلر بريشر بوست اوب الفيرست كابل اوف ويكس. انا حتى لما كنت اجمع الحالات بلاقي في فاريبل ريسبونس, بدات اشوف دي ليه ودي ليه ودي ليه, وبدات اسال في الكونفرنسز لما كنت مثلا بقابل شتيجمان او باركر او ايفر او كيرني على الحاجات اللي انا حاسس انها مش عطياني نتيجه كويسه او في حاجه مش مظبوطه في البراكتس او كده. الاراء بتاعتهم احترمها وممكن اعمل بيها او ان انا افكر في حاجه ثانيه. وي ليرن فروم ايتش اذر يعني بشكل او باخر. وي ار ستورمينج اور كونسبت توجذر. اي ثينك احنا كلنا متفقين ان احنا محتاجين نعلي الاويرنس على مستوى البيشنت ونحسن الكومبلاينس ونحاول ان احنا نوصل الكونسبت اوف ذا كومبايند سيرجري لزمايلنا, لان هو لو مش مقتنع بالكونسبت دي احنا مش هيبقى عندنا حالات كتير فور كومبايند سيرجري. اتفضلوا. اغري وز دكتور عصام دكتور خالد ان فعلا there is a problem even not the awareness of the patient, the awareness of our colleagues. Because sometimes you can find some of the doctors, our colleagues, respectable one, that they are just telling the patient, we will do FECO and you will complete on the medication after FECO. Especially our colleagues, yes. Yeah, and we saw it a lot that they told him this, we will do FECO only and we will just continue with medication after the surgery. I faced this situation multiple times and actually I talked to more than one of our colleagues. He did the FECO and after he finished the FECO, he sent the patient for me for managing glaucoma.
I told him from the start, this patient absolutely needs cataract and glaucoma surgery, because one of the indications after I examined the patient, I find that it is better for him to do combined. And after this, I told him, why you didn't send him from the start? If you are not a glaucoma specialized and you will not manage the glaucoma, in my opinion, it's better to refer the patient to who is specialized in glaucoma. If he said you can do the FICO alone, it's okay. You can arrange with him if you wanted to do the FICO. You can refer the patient back to you to do the FICO. It is not a big deal. But just to take the decision because you are afraid that the patient will escape from you and you will not do the cataract, I don't think this is a logic thinking regarding the patient safety. Hello? Dr. Islam. I agree totally with this. I mean, this is a problem that it is a matter of attitude at the end. But anyway, it's not a matter of attitude. We have, you know, and all of us know, we have so many factors controlling who's going to do what and who's going to refer what to whom. And all of us know the practice in the Middle East. With my respect to all my colleagues in the Middle East, in Arabia and in Egypt, we need to push in the proper behavior for the sake of the patient. Alhamdulillah, we are sincere. We are not asking for personal interest or benefit. البراكتس اللي انا بعمله في البرايفت هو البراكتس اللي انا بعمله في الجفرمنتال هوسبيتالز ودي فعلا لازم تبقى تاتش بشكل او باخر عشان فور ذا بيشنت سيك فور ناثينج ايلس اوف كورس ات ذا اند وي ار ويل بي اول ويل بي اسكت ان فرونت اوف الله فور ذس يس And even you know this, and I think you can share with me this. And if you are going to do combined from the beginning, and you are going to do visco alone in a pseudophakic eye, I think the result is different totally. بالضبط كده. بالضبط. لا هو المشكلة كمان إنها مش هتبقى pseudophakic بس هتبقى pseudophakic وadvanced. Advanced لأنه. More than the brief level. هو المشكلة في كده لأن أنا I'm not blaming someone who's sending me after the FICO part. بس هي المشكلة إن الحالة لو ظهرت فعلاً في الإند ستيج I can do nothing. للأسف أنا مثلاً خلينا نتكلم في السكندري جلوكوما كان عندي الفترة اللي فاتت a very respected patient وبعد vitrectomy وبعد secondary manipulations he lost his vision by the glaucoma and he was referred very very late I did involve palliative للأسف ده كان لازم to interfere for whatever results بس I give him nothing إنما I reduce the intraocular pressure And also, the same, the same also comes for those who are doing just glaucoma surgery and leave the cataract, even if it is a starting or early cataract. Later on, in few months, less than 6 months, and one of the complications of TREB is the development of cataract. I know. But احنا هنا دخلت الكاتراكت والليزك في مصر emergencies. انتوا المشكلة عندكم في السعودية. هم مش emergencies في السعودية. احنا ريلاكتنت خالص هنا. احنا هنا مقصرين جدا. We go for it's important for everyone to look for the lens, actually. Yeah, of course. When you decide to do trabeculectomy for uncontrolled patient, look for the lens. This patient Because sooner or later he will need cataract surgery. Yeah, and even Dr. Assam, that the results of cataract extraction with TREB even is better than TREB alone. The patient will be happy also about the vision. Yeah, he will appreciate. Right. But don't do FICO unnecessary. This is my No. One will do FICO on a clear lens. Yeah. Yeah. Can he? And if the patient is above 50, that is. Nearly he will sooner or later he will get cataract surgery and he has nuclear sclerosis plus one. Why leaving him to have a dense cataract in a few months? Dr. Islam, can please ask Dr. Muhammad on the chat?
على المانجمنت ذا برايمري انجل كلوجر. نعم. هو is asking trabeculectomy in these cases can be hazardous. أعتقد إن إحنا we covered this part. We prefer cataract if it's early and we have a good optic nerve head. The intraocular pressure is not that high والmedications مش كتير. مثلاً one or two medications ممكن نعمل cataract part, cataract only. لو optic nerve moderate to severe glaucoma ممكن نبروسيد فور فيكو فيسكو أو فيكو تراب. أوكي؟ Yes, I agree with you. Maybe فيسكو أو تراب. This is maybe يعني يمكن نختلف شوية. Maybe I prefer to do trap فيكو in chronic angle closure glaucoma rather than فيسكو. You have experience good result in فيسكو you can do. ولكن يعني for teaching from teaching point actually. Chronic angle closure glaucoma, it is better to go trap FECO. طبعا it depends upon the situation. I agree with you. It depends about the situation. يعني الكلاسيك teaching, أنا حتى لما منساش وقت ما كنت بمتحن الزمالة دكاترة يعني قلت لهم non-penetrating, قال لي لا ما تقولهاش حتى قدام الإكزامين. زعلوا مني. بالضبط كده. إنما هي خلينا نفتح الاختيارات شوية. إن أنا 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 عارف إن دكتور عصام من أحسن الناس في الميدل إيست اللي بيعملوا trabeculectomy. trabeculectomy لو هتتعامل as it should be على عيني وعلى راسي, وطالما إن أنا in good hands, I trust دكتور عصام a lot in his cases. I know he has a good conscience. طبعا احنا عارفين في ازات, مش عايزين يعني ننسى حد بالنسبه الدكاتره اللي بياخد ريزلتس كويس بالاكسبريس ويلاند جود دي بسكليريكتومي وات ايفر. يعني حتى احنا لو كنا بنتكلم على الايريس انكلوجن سيرجري اللي كانت يعني بتتشاف في الظهر الفائت, لا طالما ان انت بتدي الريزلتس اللي انت عايزها اعتقد اتس ويلاند جود. احسن ألف مره من ان انا اشيل الكاتراكت واسيب الجلوكوما, انا اسف يعني بالبلدي كده, تاكل العيان. كلام حضرتك مظبوط طبعا, وكلام الدكتور عصام مظبوط. اسلام حضرتك تحب تضيف اي حاجه؟ لا انا شايف ان نفس الكلام. هو الايديا whatever you are professional in whatever type of surgery it's better to do it than leaving the patient. يعني هي النقطة المهمة طبعا يعني. يعني any one of us know his hands is better or not. If it's penetrating, non-penetrating, makes whatever you can benefit the patient, it's better to do it, not to leave the patient with partially solved problem. تمام. هو تكملة لسؤال الدكتور محمد اللي التخير لسه مجاوب عليه, دكتور محمد بيسأل تاني بيقول can gonioscopy guide in decision regarding the angle closure glaucoma. تحب تضيف حاجة دكتور خالد؟ نفس الحكاية. هو الجونيوسكوبي شكل من الفيزنج بتاع الجلوكوما. لو احنا بنتكلم على a positional angle closure, فيكو is going to be excellent choice provided ان الضغط مش عالي قوي. احنا عارفين ان النارو انجل ممكن تبقى اكيوت اتاكس او انها واخده كرونيك او كرونيك ان بتوين ذا اتاكس, لها اشكال كتير. اوقات كتير لو انا الاقي فعلا البيشنت, انا مصدق ان البيشنت ده ما بقالوش فتره طويله بالكومبلين ده, ممكن اخش كاتراكت على طول. اتس يعني وداوت من غير ما اكون خايف ان الضغط هيعلى بعد كده. وعندي حالات يعني عندي بيشنت سنجل اي, البيشنت بريزنت بنارو انجل في عينيها الاثنين, وكانت في الاول في العينتين عملت كاتراكت وفي العينتين هي كنترول لغايه اللحظه اللي انا بكلمكم فيها دي, يمكن داخله دلوقتي على 3 سنين. انما وانس ان انا حاسس ان في ادفانسد كابينج يعني في فريكوينت اتاكس, يعني في بريفير انتيري سانيكيا بشكل او باخر, بلاش نصعب الموضوع ونخليه بروفايدد ان انا لازم اكون عملت جونيو. في كتير فينا مش اكسبيرينسد كويس في الجونيو او ما عندوش فاسيلتي للجونيو, انما كلنا ما حدش فينا هيشوف حاله جلوكوما, مش هيبص على الاوبتيك نيرف, ومش هيعمل اسسمنت, مش هيعمل فيجوال تيرو.
تمام. أوكي. واكيد طبعا يعني برضو حاجه مهمه ان احنا لازم نحط في الاعتبار البيشنت بيرسوناليتي واديوكيشن والكلام ده كله. هل العيان هيتابع معايا باستمرار ولا مش هيتابع؟ هو اصلا كومبلاينت في المتابعه بتاعته ولا لا؟ جاي من قريب ولا جاي من بعيد؟ فهقدر ان انا ادخله اكتر من مره؟ هيك هل افورد مولتيبل بروسيدور ان انا اعمل له مثلا فيكو وبعد كده اعمل مش عارف فيسكو؟ لا، ما كده اعمل جوني بانكشر بعد كده، فممكن يحتاج مولتيبل بروسيدورز. فلازم انا كل الكلام ده احطه في الاعتبار وانا باخد الديسيجن بتاعي. لو عيان مواظب على متابعاته وعلى علاجاته ده ما اتس اوكي، اي كان افورد وان بروسيدور زين فول اب. لكن لو العيان اصلا نيجليكانت وصعب ان انا اوصل له، يبقى زي ما حضرتك اتفضلت الافضل نعمل كومباين طبعا. تمام. طيب هل في اي حد من الزملاء عنده اي سؤال او اي استفسار يحب يسال الدكتور خالد او احد الزملاء؟ احنا بنشكر الدكتور خالد حسن يعني شكرا جزيلا على المحاضره القيمه دي وعلى وقت حضرتك، استمتعنا بوجودنا مع حضرتك. نشكر استاذنا الدكتور عصام عثمان على المشاركه القيمه والدكتور اسلام رمضان، دايما بنستفاد منكم جميعا ورب دايما كده متجمعين في الخير، وكل سنه وانتم طيبين بمناسبه قرب حلول رمضان. ربنا يعود علينا بالخير واليوم نقاط وتفرج علينا الازمه دي على خير باذن الله. امين ان شاء الله. ان شاء الله. شكرا للدعوه الكريمه دي ومجهود مشرف من دكتور اسلام. اشكر دكتور عصام عثمان، ما عرفتش اشوفه المره اللي فاتت، دكتور اسلام، دكتور وليد، دكتور احمد سمسم، دكتور عمرو، ربنا يبارك فيكم ونشوفكم على خير ان شاء الله. سلام عليكم. وعليكم السلام. شكرا دكتور خالد. شكرا. انا بس بفكر دكتور عمرو بالمحاضره بتاعتنا اللي جايه مع دكتور احمد سمير، Transconjunctival intrascleral fixation of single piece foldable IOL using double flanged proline sutures, the Egyptian technique. It will be on Saturday. We have a lot of stars next week, inshallah. So stay tuned. We are on online OFSA. We have the online OFSA YouTube and online OFSA Telegram. You can find all the lectures available in YouTube and on Telegram in the same channel. Even you can download it from Telegram. شكرا دكتور خالد وشكرا جزيلا لكم والسلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله. شكرا دكتور إسلام. شكرا جزيلا. أمان الله. السلام عليكم. مع السلامة.